السلام عليكم ورحمة الله وبركاته طلاب الصف السادس الابتدائي. اليوم الدرس الأول للوحدة السادسة القوى والأسس. خلينا نتعرف على الأسس من خلال مجموعة من الأمثلة. مثلا لو طلب مني أنه أكتب 6 ضرب 6 ضرب 6 ضرب 6 باستخدام الأسس. طيب، نلاحظ أنه 6 ضرب 6 ضرب 6 ضرب 6 متكررة 4 مرات. فإذا حببنا كتابتها باستخدام الأسس هنحط 6 مرة واحدة ونكتب الأس بعدد التكرار. كرر 4 مرات، إذا أس 4. كمثال آخر اكتب 4 ضرب 4 ضرب 4 باستخدام الأسس. نلاحظ أنه 4 ضرب 4 ضرب 4 متكررة 3 مرات، إذا يمكن كتابتها 4 أس 3. خلينا نشوف كتابة القوى الأسية في صورة نواتج ضرب. يعني أنا بيجيني عدد، مثل اكتب 5 أس 2 في صورة ناتج ضرب العامل نفسه، ثم أوجد قيمته. في عندي 5 أس 2. 5 أس 2 يعني الخمسة مضروبة في نفسها مرتين. طيب، 5 في 5 25. إذا 5 أس 2 تساوي 25. هذا أول طلب. الطلب الآخر مطلوب مني أوجد 1.5 أس 3، يعني 1.5 ضرب 1.5 ضرب 1.5. في البداية راح نضرب 1.5 في 1.5 ونضع الناتج في هذا المربع. 1.5 ضرب 1.5. طبعا عند الضرب ننسى البوينتات، بعدين نرجع لها فيما بعد. نضرب 5 في 5 25. 5 و2 بلي. 5 ضرب 1 5 و2 7 زائد 0. 1 في 5 5. 1 في 1 1. 5 زائد 0 5. 7 زائد 5 12. 1 باليد. 1 زائد 1 2. الآن نحسب كم عدد بعد البوينت. عدد واحد عددين، إذا عددين بعد البوينت. إذا نحسب عددين بعد البوينت. نحسب من اليمين 1 2 ونضع البوينت. إذا راح يكون الناتج هو 2.25. الآن نضرب هذا الرقم في 1.5. 2.25 ضرب 1.5. نوزع القليل على الكثير. 5 ضرب 5 25. 5 و2 باليد. 5 ضرب 2 10 و2 12. 2 و1 باليد. 5 ضرب 2 10. 1 11 زائد ننزل الصفر. 1 ضرب 5 5. 1 ضرب 2 2. 1 ضرب 2 2. الآن نجمع 5 زائد صفر 5. 2 زائد 5 7. 1 زائد 2 3. 1 زائد 2 3. الآن نحسب كم عدد بعد الفاصلة موجود.
في الرقم الأول يوجد عددين، 1 2. في الرقم الثاني يوجد عدد، إذا المجموع 3 أعداد بعد الفاصلة. إذا نحسب 1 2 3 ونضع البوينت. إذا راح يساوي الناتج 3.375. نأخذ مثال آخر. واحد على 2 أس 3. 1 على 2 أس 3 هو 1 على 2 ضرب 1 على 2 ضرب 1 على 2. الآن نحن نضرب 1 على 2 ضرب 1 على 2. البسط في البسط 1 والمقام في المقام 4. إذا 1 في 1 1 و2 في 2 4. الآن راح ننزل نضرب في 1 على 2. البسط في البسط 1 والمقام في المقام 4 ضرب 2 8. إذا 1 على 8. نأخذ مثال آخر. 0.5 أس 3 راح يساوي 0.5 ضرب 0.5 ضرب 0.5. أول شيء راح نضرب 0.5 ضرب 0.5. 5 في 5 25. الآن نحسب كم رقم بعد البوينت. في الرقم الأول عدد 1 وفي الرقم الثاني عدد 1. إذا المجموع رقمين. نحسب 1 2. نضع البوينت. إذا راح يساوي 0.25 ضرب 0.5. الآن راح نضرب 0.25 ضرب 0.5. 5 في 5 25. 5 في 2 10 و2 12. الآن نحسب كم رقم بعد البوينت. 1 2 3. نحسب 1 2 3. إذا الناتج راح يساوي 1.25.